نہ۔ رضا بے رضائی نا دے تے صنم نا، زمانہ پن ایتک سہیل و ہتم نا۔ ننا بے وفائی نا مجبوری پین ءِ۔ ننا بے وفائی نا مجبوری پین ءِ، نما خیر داسکان عمر ستم نا۔ رضا بے رضائی نا دے تے صنم نا، زمانہ پن ایتک سہیل و ہتم نا۔ ننا بے وفائی نا مجبوری پین ءِ، نما خیر داسکان عمر ستم نا۔ ملاڑاک خن تا ننا پالتورن۔ ملاڑاک خن تا ننا پالتورن، اسل مسنے درد ئنا زور کم نا۔ ملاڑاک خن تا ننا پالتورن، اسل مسنے درد ئنا زور کم نا۔ دے اس بے چکارس، دے اس کیسہ پیغام۔ دے اس بے چکارس، دے اس کیسہ پیغام، مفک چاوہ داسکان جوان است جم نا۔ دے اس بے چکارس، دے اس بے چکارس، دے اس کیسہ پیغام، مفک چاوہ داسکان جوان است جم نا۔ خدائے خنانن اونا قدرت آتیان۔ خدائے خنانن اونا قدرت آتیان کہ بت خانہ غان اس دریچہ ارم نا۔ اچھا، عرض ءِ کہ جہان اٹ بفک امن داسکان پورو۔ جہان اٹ بفک امن داسکان پورو، غزل کتنے پورو عمر بھرم نا۔ امن غزل نا بھرم ءِ۔ جہان اٹ بفک امن داسکان پورو، غزل کتنے پورو عمر بھرم نا۔ نے دا غم تا اے وخت پاریٹ عجیبی، نے دا غم تا اے وخت پاریٹ عجیبی کہ اے وخت داڑے پن الوکہ غم نا۔ نے دا غم تا اے وخت پاریٹ عجیبی کہ اے وخت داڑے پن الوکہ غم نا۔ اسہ پین غزل اسے متکنو۔ خڑک تمانے ننا دا فاصلہ، ننا ہے فاصلہ داسہ۔ غزل اسے پین خڑک تمانے ننا ہے فاصلہ داسہ، تینا ذاتی غم ٹی کن تو کیکو مشورہ داسہ۔ زرس پین خڑک تمانے ننا دا فاصلہ داسہ، تینا ذاتی غم ٹی کن تو کیکو مشورہ داسہ۔ ننے ہن خواپنہ مجبوری آن تا فائدہ ہرفن۔ ننے ہن خواپنہ مجبوری آن تا فائدہ ہرفن، وگرنہ جوان دوٹی بسنے او سر یلہ داسہ۔ ننے ہن خواپنہ، ننے ہن خواپنہ مجبوری آن تا فائدہ ہرفن، وگرنہ جوان دوٹی بسنے او سر یلہ داسہ۔ غزل کن لفظ دن مچ کیوہ، دنکہ نے ای مچ کیوک۔ غزل کن لفظ دن مچ کیوہ، دنکہ نے ای مچ کیوک، شنانے وخت ظالم کل ارائے شوق ئنا داسہ۔ غزل کن لفظ دن مچ کیوہ، دنکہ نے ای مچ کیوک، شنانے وخت ظالم کل ارائے شوق ئنا داسہ۔ دا جوان ءِ اونا مچے حسن ہم کم مسنے اینو۔ دا جوان ءِ اونا مچے حسن ہم کم مسنے اینو، ننا استاک ہم تو مست ئنا وڑ خلپسہ داسہ۔ دا جوان ءِ، دا جوان ءِ اونا مچے حسن ہم کم مسنے اینو۔ دا جوان ءِ اونا مچے حسن ہم کم مسنے اینو، ننا استاک ہم تو مست ئنا وڑ خلپسہ داسہ۔ عجیب و مر اسے نن ہم چپ اسنہ داڑے۔ امر ہمسایہ داری ٹی مفک اوڑان گلہ داسہ۔ غزل آک بھاز ءُ، ہرا نیمہ غا پورا بیاض ءِ تیسن نما خدمت ٹی۔ اسہ پین غزل اس عرض کیو کہ ای جام ٹی تینا خن تا مچے خڑینک ہم تو اوار کیوہ۔ ای جام ٹی تینا خن تا مچے خڑینک ہم تو اوار کیوہ۔ بس ہندا ہیت ءِ نشہ مفرہ، کنیو تو پین سار کیوہ۔ ای جام ٹی تینا خن تا مچے خڑینک ہم تو اوار کیوہ، بس ہندا ہیت ءِ نشہ مفرہ، کنیو تو پین سار کیوہ۔ ای خواری اٹ لفظ لفظ ٹک و نگار کیوہ، تخیوہ بند اٹ۔ ای خواری اٹ لفظ لفظ بند اٹ، غزل ءِ زیبا ای کیوہ ہندن کہ دنکہ نے ای سینگار کیوہ۔ ای خواری اٹ لفظ لفظ ءِ ٹک و نگار کیوہ، تخیوہ بند اٹ، غزل ءِ زیبا ای کیوہ ہندن کہ دنکہ نے ای سینگار کیوہ۔ تینا دا پنوک آ است ئنا انت ہلوٹ نے آن قیمت ءِ ای۔ تینا دا پنوک آ است ئنا انت ہلوٹ نے آن قیمت ءِ ای۔ ہنداڑا بس خوش اریٹ سنگت کہ نے تو ای کاروبار کیوہ۔ تینا دا پنوک آ است ئنا انت ہلوٹ نے آن قیمت ءِ ای۔ ہنداڑا بس خوش اریٹ سنگت کہ نے تو ای کاروبار کیوہ۔ نا است خواہی کہ صدقہ اوٹی نی پاس ورنا مریو دوارہ۔ نا است خواہی کہ صدقہ اوٹی نی پاس ورنا مریو دوارہ۔ نی ہڑسہ دے تے ہتم نا تینا ای بلبل آتے توار کیوہ۔ نا است خواہی کہ صدقہ اوٹی نی پاس ورنا مریو دوارہ۔ نی ہڑسہ دے تے ہتم نا تینا ای بلبل آتے توار کیوہ۔ دا چلہ نا نن تا مرغنی ٹی ملوک ءِ فہرست مرغن انگا۔ دا چلہ نا نن تا مرغنی ٹی ملوک ءِ فہرست مرغن انگا، ای سنگت آتے حساب کیوہ یا غم تے تینا شمار کیوہ۔ دا چلہ نا نن تا مرغنی ٹی ملوک فہرست مرغن انگا ای سنگت آتے حساب کیوہ، یا غم تے تینا شمار کیوہ، جتاؤ رنگ اٹ عجیب ای کیوہ شاعری تینا ہمسر آتیان۔ جتاؤ رنگ اٹ عجیب ای کیوہ شاعری تینا ہمسر آتیان، اصل اٹی تو نا ہمسر آتیان جتاؤ نے پیدوار کیوہ۔ جتاؤ رنگ اٹ عجیب ای کیوہ شاعری تینا ہمسر آتیان، اصل اٹی تو نا ہمسر آتیان جتاؤ نے پیدوار کیوہ۔ درد ئنا نی دوا اس۔ دا سختی نا وخت آ کنے آن جتا اس، آخر پا ہرا درد ئنا نی دوا اس۔ ای نا پن ءِ ہلنگ کہ ہم سکھیوہ ہر۔ ای نا پن ءِ ہلنگ کہ ہم سکھیوہ ہر، زمانہ تو سمجھک نی مچ آ کنا اس۔ ای نا پن ءِ ہلنگ کہ ہم سکھیوہ ہر، زمانہ تو سمجھک نی مچ آ کنا اس۔ دا بے کچ آ زیبائی، دا خنک، دا جوڑک، نا چہرہ غان لگک نی بے وفا اس۔ دا بے کچ آ زیبائی، دا خنک، دا جوڑک، نا چہرہ غان لگک کہ نی بے وفا اس۔ اسہ تنیا ای اٹ نا دنیا ٹی کافر۔ اسہ تنیا ای اٹ نا دنیا ٹی کافر، اسہ تنیا نی ہم کنے آ خدا اس۔ اسہ تنیا ای اٹ نا دنیا ٹی کافر، اسہ تنیا نی ہم کنے آ خدا اس۔ کنا خیر خواک اینو ودنگ ٹی ءُ۔ کنا خیر خواک اینو ودنگ ٹی ءُ، نی چاوہ کنے آن شاید خفا اس۔ کنا خیر خواک اینو ودنگ ٹی ءُ، نی چاوہ کنے آن شاید خفا اس۔ عجیب عشق کننگ و شعر لکھنگ، اونا قید ٹی نی دمونا سزا اس۔ عجیب عشق کننگ و شعر لکھنگ، اونا قید ٹی نی دمونا سزا اس۔ وہ بھولی بھالی سی خوبصورت حسین نادان ایک لڑکی۔ وہ بھولی بھالی سی خوبصورت حسین نادان ایک لڑکی، ہماری غزلوں میں بن رہی ہے وفا کا عنوان ایک لڑکی۔ وہ ایک دن میں کئی دفعہ مجھ سے ملنے آتی ہے بھاگے بھاگے۔ وہ ایک دن میں کئی دفعہ مجھ سے ملنے آتی ہے بھاگے بھاگے، اور اس ملن کا نہیں جتاتی ہے مجھ پہ احسان ایک لڑکی۔ وہ ایک دن میں کئی دفعہ مجھ سے ملنے آتی ہے بھاگے بھاگے، اور اس ملن کا نہیں جتاتی ہے مجھ پہ احسان ایک لڑکی۔ وہ آئے تو ہم منع کریں، وہ آئے تو ہم منع کریں، اور نہ آئے وہ تو گلہ کریں ہم۔ وہ آئے تو ہم منع کریں، اور نہ آئے وہ تو گلہ کریں ہم۔ تذبذب شوق پر ہمارے ہے خوب حیران ایک لڑکی۔ مجھے بھی لڑکا بنا کے لوٹانا چاہتی ہے میرا لڑکپن۔ مجھے بھی لڑکا بنا کے لوٹانا چاہتی ہے میرا لڑکپن۔ اے وقت کے روندنے کی طاقت سے کتنی انجان ایک لڑکی۔ میں خواب اس کے، میں نیند اس کی بکھیرتا ہوں۔ میں نیند اس کی بکھیرتا ہوں تو خواب اس کے سنوارتا ہوں۔ میں نیند اس کی بکھیرتا ہوں تو خواب اس کے سنوارتا ہوں۔ اسی لیے ہی تو مجھ پہ رکھتی ہے پختہ ایمان ایک لڑکی۔ میں نیند اس کی، مجھ پہ رکھتی ہے پختہ ایمان ایک لڑکی۔ میری یہ بے وقت کی اداسی کہ میں بھی افسردہ ہو رہا ہوں۔ میری یہ بے وقت کی اداسی کہ میں بھی افسردہ ہو رہا ہوں، وہ اپنی تو عمر کے مطابق لگے پریشان ایک لڑکی۔ میری یہ بے وقت کی اداسی کہ میں بھی افسردہ لگ رہا ہوں، وہ اپنی تو عمر کے مطابق لگے پریشان ایک لڑکی۔ وہ ماورا ہر اصول سے، میں تکلفات جہاں سے برتر۔ وہ ماورا ہر اصول سے، میں تکلفات جہاں سے برتر۔ عجیب، میں شاہ عاشقان اور وہ شاہ خوبان۔ ہم اپنے یاروں کے بھی رقیب ہیں ہم، اس لیے بھی تو سو نہیں سکتے، اس لیے بھی تو سو نہیں سکتے، تیرا جاگا ہوا نصیب ہے۔ اس لیے بھی تو سو نہیں سکتے، تیرا جاگا ہوا نصیب ہے ہم۔ ایک انکار پر کھڑے ہو تم، ایک انکار پر کھڑے ہو تم، ایک مدت سے برصلیب ہیں۔ ایک انکار پر کھڑے ہو تم، ایک مدت سے برصلیب ہیں ہم۔ ذکر تیرا ادب سے کرتے ہیں، ذکر تیرا ادب سے کرتے ہیں اور کس بات کے ادیب ہیں ہم؟ ذکر تیرا ادب سے کرتے ہیں اور کس بات کے ادیب ہیں ہم؟ خود بھی ہو جائیں گے مریض دل، شہر جانان کے طبیب ہیں ہم۔ خود بھی ہو جائیں گے مریض دل، شہر جانان کے طبیب ہیں۔ بے وفائی نہیں سرشت اپنی، بے وفائی نہیں سرشت اپنی، پشت ہا پشت سے غریب ہیں ہم۔ بے وفائی نہیں سرشت اپنی، پشت ہا پشت سے غریب ہیں ہم۔ اور لکھتے ہیں غم خوشی سے گاتے ہیں۔ لکھتے ہیں غم خوشی سے گاتے ہیں۔ اور تخلص کے بھی عجیب ہیں۔ عجیب۔ بھاز مہربانی، بہت شکریہ۔